مناسبت روز کارمندان ساحه طب در کاخ فرهنگ شهر پنجکند چهاربینی ایدانه با برنامه فرهنگی برگزار گردید. نخست رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق نمایندگان ساحه طب را با عید کسبیشان تبریک نموده قید کرد که در زمان استقلال رشد و توسعه زمینه مادی و تکنیکی ساحه تندرستی جمهوری در محور سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان به خصوص در مرکز توجه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قرار داشته. نهاد مذکور وظیفه پرمسئولیت یعنی حفظ سلامتی و سالمی اهل جامعه امروزه و آینده ما را بر عهده دارد. مورد به تاکید است که در شهر پنجکند تحت سیاست خردمندانه پیشرو معظم ملت محترم امامعلی رحمان و هدایت و راهنمایی‌های رئیس ولایت سوخت رجبای احمدزاده به حفظ صحتی عامه همچون ساحه افضلیتناک توجه خاص ظاهر گردیده. جهت حفظ سلامتی و نگهداری تندرستی اهالی، بهبودی فعالیت بیمارخانه و درمانگاه‌ها، مؤسسه‌های دیگر طبی شهر چاره‌های مؤثر اندیشیده می‌شوند. محترم کارمندان و سابقه‌داران ساحه طبی شهر، حاضرین گرامی، در زمان استقلال رشد و توسعه زمینه مادی تکنیکی ساحه تندرستی جمهوری در محور سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان به خصوص در مرکز توجه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان قرار داشته. نهاد مذکور وظیفه پرمسئولیت یعنی حفظ سلامتی و سالمی اهل جامعه امروزه و آینده ما را به عهده دارد. مورد به تاکید است که در شهر پنجکند تحت سیاست خردمندانه محترم پیشوای معظم ملت و هدایت و راهنمایی‌های رئیس ولایت سوخت معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجبای احمدزاده به حفظ صحتی عامه همچون ساحه افضلیتناک توجه خاص ظاهر گردیده. جهت حفظ سلامتی و نگهداری تندرستی اهالی، بهبودی فعالیت بیمارخانه و درمانگاه‌ها، مؤسسه‌های دیگر طبی شهر چاره‌های مؤثر اندیشیده می‌شود. همدیاران عزیز، بنیاد مؤسسه‌های نگهداری تندرستی، ترمیم بیناهای عمل کننده با تجهیزات زمانوی طبی، تأمین نمودن مؤسسه‌ها بخصوص در دهات و وظیفه‌های اساسی راهبریت شهر محسوب یافته، محض در زمینه دستور و سفارش‌های دولت و حکومت جمهوری، دستگیری‌های مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت و وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان پیوسته عملی می‌گردد. امروز در ساحه تندرستی شهر زیاده از 3317 نفر از جمله 439 نفر دکتر و 1790 نفر کارمند میانه طب کار و فعالیت دارند. در سالهای آخر زمینه مادی تکنیکی ساحه تندرستی شهر پنجکند پرقوت و تکنولوژی پیشرفتی تشخیص و طبابت وارد می شود. در سال 2023 بناهای نوی مرکزهای سلامتی در جماعت‌های دهات از آن جمله تعمیر و ترمیم بناهای مرکزهای سلامتی در جماعت‌های دهات خلیفه حسن و وارو گذرانده شد و امروز در سطح و صفت خوب طبیبان فعالیت خود را عملی نموده سازند. ساختمان بنگاه‌های سلامتی سری کمر جماعت دهاتی خرمی، زوران جماعت دهاتی لایق شیرالی، ترکی راج جماعت دهاتی امامدره و گلین جماعت دهاتی سرز با آخر رسیده در روزهای نزدیک مورد بهره برداری قرار داده خواهند شد. در سال 2023 نزدیکی 40 مؤسسه طبی و شعبه‌ها ترمیم خوشصفت شدند و در نظر است که تا آخر سال باز چندین مؤسسه‌های طبی شهر با نقشه گرفته شده ترمیم و از نظر سازی شوند. عین زمان ساختمان بناهای نوی بیمارخانه منطقوی اوسر با ذخیره 100 کت و چهاربا با ذخیره 20 کت با سرعت ادامه دارد. در برابر سوبیکت‌های دولتی ساحه، شبکه سوبیکت‌های خصوصی طبی نیز رشد نموده و مردم خدمت طبی می‌رسانند. امروز
муассисаҳои тиббии шаҳри Панҷакент бо олоту дастгоҳҳои ташхиси табобатии муосир аз ҷумла дастгоҳҳои томографияи компютерӣ, томографияи магнитӣ, резонансӣ ва рентгении рақамӣ таъмин мебошад. барои саҳмгузорӣ ва бунёди муассисаҳои тиббии муосир дар шаҳру деҳоти Панҷакент ба соҳибкорони бонандгу номос ва шахсони эҳсонкор самимона арзи сипос менамоям ва боварӣ дорам, ки ин анъана дар оянда низ идома меёбад. ҳозирини гиромӣ, хеле рамзист, ки рӯзи кормандони соҳаи тибби ҷумҳурии Тоҷикистон ва зодрӯзи табиби шаҳри Машриқзамин, донишманду пизишки ҳамаи давру замонҳо ва файласофи бузурги мардуми тоҷику форс Абу Али ибни Сино ба ҳам тавам ҳастанд. ибни Сино беш аз 456 рисола дар риштаҳои мухталифи илм навишта, ки то замони мо танҳо 240 то аз он маҳфуз монданд. ин рисолаҳо аксар соҳаҳои илмро фароҳам гирифта, 150 тои он мансуб ба илми фалсафа ва беш аз 40 тои дигар дар соҳаи пизишкӣ ҳастанд. маъруфтарин асари ӯ ашшифо ва алқонун мебошанд, ки аз бузургтарин донишномаҳои тахассусӣ ва фалсафӣ буда дар донишгоҳҳои Аврупо дар садаи асри 19 тадрис мешуданд. ӯ осори худро ҳам ба забони тоҷикӣ ва ҳам ба забони арабӣ эҷод кардааст. аз ҷумла 23 асари вай бо забони модарияш, яъне тоҷикӣ эҷод шудааст. кулли ин осор, ки зикрашон рафт, дар инкишоф ва такомули улуми мавҷуда нақши сазовор гузошта, то кунун ба арзиши бузурги таърихӣ, маданӣ ва илмӣ моликанд. Абу Али ибни Сино дар 14-солагӣ тавонистааст аз муаллимони худ гузарад. дар тарҷумаи ҳоли худ меоварад, ки дар 18-солагӣ дигар барояш ҳеҷ чиз намонда буд, ки омӯзад. ибни Сино то 15-солагӣ илмҳои табииёт, илоҳиёт, фалсафа, ҳикмати илоҳӣ, нуҷум, мусиқии назарӣ, геометрия, математикаро мустақилона омӯхта, дар 16-солагӣ ба омӯхтани илми тиб машғул шудааст. Абу Али ибни Сино то 18-солагӣ тамоми донишҳои расмӣ ва ғайрирасмии замони худро фаро гирифта, пешсафи бузургтарин олимони маъруфи давр эътироф гардида ва ҳақ дошт, ки он вақт бигӯяд: аз қаъри гили сиёҳ то авҷи зуҳал, кардам ҳама мушкилоти гитиро ҳал, берун ҷастам зи қайди ҳар макру ҳиял, ҳар банд кушода шуд магар банди аҷал. ҳозирини гиромӣ, итминони комил дорам, ки табибони шаҳри Панҷакент ҳамчун ворисони ҳақиқии Абу Али ибни Сино кору пайкори ин шахсияти барҷастаи тиббии ҷаҳониро идома дода, бо дарки масъулияти баланди касбӣ, инсондӯстию ватанпарастӣ барои ҳарчи беҳтар гардидани тансиҳатии некуаҳолии мардум саҳми арзандаи худро мегузорад. рӯзи кормандони соҳаи тиб иди касбии нафароне мебошад, ки касби аз ҳама башардӯстона ва наҷибро дар олам интихоб намуда, ҳастии худро ба нигаҳдории солимӣ ва наҷоти ҳаёти одамон мебахшад. касби корманди тиб дар ҷомеа яке аз касбҳои муҳим, пурифтихор ва пурэҳтиром аст. ҳамарӯза шумо табибон ва кормандони соҳаи тиб барои ҳаёти одамон масъулиятро ба дӯш мегиред. дар лаҳзаҳои душвор ба ёрии онҳо мешитобед. гоҳе ҳамдардии бемор шуда дилсӯзона амалҳои имконнопазирро анҷом медиҳед. заҳмати ғайриоддии шумо на фақат донишу малакаи амиқ ва кордонӣ, балки сифатҳои хоси ахлоқӣ, саховатмандӣ, шафқат, меҳрубонӣ ва ҳушёрию дилсӯзиро тақозо мекунанд. ба собиқадорони меҳнати соҳаи тандурустӣ арзи сипоси беандоза менамоям. хидмати бисёрсола ва пурарзиши шумо собиқадорон барои мутахассисони ҷавон намуна ва сармашқи кор мебошад. дар фарҷом кулли кормандони муассисаҳои тиббии шаҳри Панҷакент ва умуман ҳамаи шумо ҳозирини гиромиро бо иди касбиятон рӯзи кормандони соҳаи тиб, ки аз рӯзи мавлуди Абу Али ибни Сино сарчашма мегирад, самимона табрик гуфта бароятон
сиҳат саломатӣ, умри дароз, комёбӣ ва дар фаъолияти касбиятон муваффақиятҳои беназирро таманно дорам. иди касбиятон муборак бошад. خیلی رمزی است که روز کارمندان ساحه طب جمهوری تاجیکستان و زادروز طبیب شهیر مشرق زمین، دانشمند و پزشک همه دور و زمانها و فیلسوف بزرگ مردم تاجیک و فارس ابوعلی ابن سینا به هم توأم هستند. اطمینان کامل داریم که طبیبان شهر پنجکند همچون وارثان حقیقی ابوعلی ابن سینا کار و پیکار این شخصیت برجسته طب جهانی را ادامه داده، با درک مسئولیت بلند کسبی، انسان دوستی و وطن پرستی برای هرچی بهتر گردیدن تنصیحاتی و نیک احوالی مردم سهم ارزنده خود را می‌گذارند. در ادامه چاره‌بینی به یک گروه سابقه‌داران ساحه و نمایندگان ساحه طب سپاسنامه و تحفه‌های مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند تقدیم کرده شد. برنامه فرهنگی هنرمندان بخش فرهنگ شهر پنجکند به چاره‌بینی حسن دیگری ضم نمود. یادآور می‌شود شهادتنامه سرفراز می‌گردند. بابویف عبدالحمید سلیموویچ، تراپیوت مرکز سلامتی شهری. پیغمبردی شاه منصور، طبیب بیمارخانه منطقوی دهات سوجینه. و توفه قلندرانه، دیرکتوری مرکز سلامتی دهه ماهیان. عثمانова حرمت پاشا، اکوشیر گینکولوگ بیمارخانه منطقوی دهات یاری. شمسی همدم صابیرویچ، طبیب اولیوی مرکز سلامتی شهرک سعودیان. Karaglonova Safiya Usifovna, طبیب نوزاد داروخانه شهری. گروهانوف بوینظر بویماتویچ، دیرکتوری مرکز سلامتی شهرک سراز. رحیموف امید یوسفوویچ، طبیب مدیر شعبه اورولوژی بیمارخانه مرکزی شهر پنجکند. خدایبردی احرار اسرارویچ، دیرکتوری مرکز سلامتی دهه چینقلعه. حبیبوف عطاالله،
بهیار انستیزیست شعبه اندازه‌گذاری بیمارخانه مرکزی شهر پنجکین. فرامتالله عزیز مرادویچ، دیرکتور مرکز سلامتی دهه سراسک. بوبرجب خسرو نعمتجانویچ، طبیب چشم بیمارخانه مرکزی شهر پنجکین. یونوسف محمود کنجایویچ، دیرکتور مرکز سلامتی دهه رواد. احیای زبیدالله اسکندرویچ، آموزگار کالج طبی شهر پنجکین. مراسم سپاریدن افتخارنامه و سپاسنامه‌های وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان. افتخارنامه سرفراز می‌گردند سبحان و دلفروزه تویچیوه برای خدمت‌های بسیار ساله صافدلانه در ساحه تندرستی، اشتراک فعالانه در حیات جمعیتی کلکتیوی‌های مهنتی، بخشیده به جشن زادروز عالم بزرگ فیلسوف و حکیم تاجیک ابو علی ابن سینا ایدی کسبی روز کارمندان ساحه طب سرفراز می‌گردند. افتخارنامه به شمس‌الدین و حمیده جمال‌الله. همچنین افتخارنامه به دلشاده حقبردیوه. با چنین افتخارنامه سرفراز می‌گردند عبدالله باباکلانوف. افتخارنامه به مدنی قهاروف.
ҳамчунин ифтихорнома ба Содиқ Адҳамов. ифтихорнома ба Ҳотамова Гунавшаҳр. ҳамчунин ифтихорнома ба Амонқулов Зоҳир. бо ифтихорнома сарфароз мегарданд Арбобова Мавзуна. ифтихорнома ба Бозоров Маъруф Атоевич. бо ифтихорнома сарфароз мегарданд Каримова Замира. бо ифтихорнома сарфароз мегарданд Темирова Умия. ҳамчунин ифтихорнома ба Ҷалилов Фазлиддин. ҳозирини азиз, инак маросими супоридани сипосномаҳои раиси шаҳри Панҷакент. сипоснома сарфароз мегарданд Амирқулзода Ҷовид барои хидматҳои арзанда дар соҳаи тибби шаҳр, иқдоми башардӯстонаву наҷиб дар ҳифзи тандурустиву сиҳатии омма, тарғибу ташвиқи тарзи ҳаёти солим дар байни ҷомеа ба муносибати рӯзи кормандони соҳаи тиб бо сипосномаи мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент сарфароз гардонда шуд. раиси шаҳр Абдухолиқ Холиқзода. бо сипоснома сарфароз мегарданд Баҳриддинова Сурҳида. бо ҳамин мазмун сипоснома сарфароз мегарданд Юсуфов Фирдавс. чунин сипоснома сарфароз мегарданд Бердиев Навиҷон. бо чунин сипоснома сарфароз мегарданд Одинаев Бобоҷон. сипоснома тақдим мегардад ба Дилшоди Хайрулло. сипоснома тақдим мегардад ба Расулов Дилшод.
همچنین سپاسنامه به اشامقلوف مهراجدین. با سپاسنامه سرفراز می‌گردند زبیحوف جاوید. با سپاسنامه سرفراز می‌گردند عمروف عبدالجمیل. با سپاسنامه سرفراز می‌گردند اشمرادو و بختی‌نسا. با چنین سپاسنامه سرفراز می‌گردند یزدانقلوف کرامتالله. با سپاسنامه سرفراز می‌گردند عمریف اسرافیل. با چنین سپاسنامه سرفراز می‌گردند باباکالونوف عبدالله. با سپاسنامه سرفراز می‌گردند هادی و اوغلای. با سپاسنامه سرفراز می‌گردند عیسی امیرجان. سپاسنامه تقدیم می‌گردد به اشمراد و زرینه. الجیف دوران. با سپاسنامه رئیس شهر سرفراز می‌گردند بابا حاجی عالم. با سپاسنامه سرفراز می‌گردند توشتمیروف عبدالحاشی. با سپاسنامه سرفراز می‌گردند رحمانوف خالقول. جهانگیروف رحیم. با سپاسنامه سرفراز می‌گردند نوروف خالق. سپاسنامه تقدیم می‌گردد به اکرام و حلیمه. سلطانوف عثمان. با سپاسنامه سرفراز می‌گردند توفیق عبدالرؤوف. میلیکا و استمای.
سپاسنامه به زینی و گلناره. سپاسنامه تقدیم می‌گردد به تاش و اسیله. سپاسنامه تقدیم می‌گردد به خالمراد و مولوده. با سپاسنامه سرفراز می‌گردند ایشان خوب و شاعره. سپاسنامه تقدیم می‌گردد به بایمرادوف محمد اسحاق. با سپاسنامه رئیس شهر سرفراز می‌گردند خوجا مراد و خورشیده. سپاسنامه تقدیم می‌گردد به حاجی عبدالجمیل. سپاسنامه تقدیم می‌گردد به سعدی عبدالرحیم، دکتری اورولوگ در مرکز طبابتی شفا. سپاسنامه تقدیم می‌گردد به احمدزاده عبدالرؤوف. سپاسنامه تقدیم می‌گردد به رسولوف اسکندر، طبیب استоматолог مؤسسه دولتی مرکز سلامتی شهر پنجکیر. سپاسنامه تقدیم می‌گردد به ملیکова زمیره، همشیره کلان مؤسسه دولتی مرکز سلامتی شهر پنجکیر. ولی و امیده آموزگار کالج طبی. با سپاسنامه سرفراز می‌گردند مولانا و دلنازه آموزگار کالج طبی شهر پنجکیر. حاضرین عزیز، اینک مراسم قدرشناسی سابقه‌داران و کارمندان ساحه طب شهر و مناسبت روز کارمندان ساحه طب. نوروف نور محمد معاون دیرکتور با تحفه خاطروی سرفراز می‌گردند.
توفه خاطروی سرفراز می‌گردند تیمیر و ساجده مدیر کافدره. با توفه خاطروی سرفراز می‌گردند خالا و زینبای مدیر کافدره کالج طبی شهر پنجکین. توفه‌های خاطروی رئیس شهر پنجکین و سابقه‌داران مهنت برهانوف قهرمان، انصاری بختیارجان، شفیق اعظم، ادهموف بگمراد، خالمحمدова گلچهره، بختارов ایوبجان، اسرائیلова منوره، جورایeva رقیه، میرانова عالیه، بقایeva بیبی رجب، عمریف امیرقل، میرزایف رستم، بابایف عبدالحمید، تیمیرova امیه، اکرامova مطلوبه، کنجایف کریم، عاطفov عبدالسمی، قرایف غلام، حسنov عبدالولی، قندوزova مطلوبه، عمرov اسماعیل، رافیف دادار، احمدov دوست، صابرova محبت. حاضرین عزیز، اینک برنامه فرهنگی فراغتی را بخشیده به روز کارمندان ساحه طب منظوری شما می‌گردانیم. از میان دردها چرخی فلک راهی درمان و شفا را آفرید. رشته عمر مریض به محل تا نگردد کنده ما را آفرید. بار سوگند طبیبی دائما رکن پا بر جای در وجدان ماست. جان آدم در همه قوم و نژاد در مقام و قدر همچون جان ماست. ما دوامی از دوام آریان، نسل سینا نسل انسان پروریم. استواران در قرار و قول خویش در نجات آدمان ره میبریم. پیشه ما خود نماد زندگی است. خلعت اسپید رمزی باور است. خوب میدانیم قلب دردمند از تمام مال دنیا برتر است. در مسیر درد و درمان کسان هیچ کس در چشم ما بیگانه نیست. ما ز خاک پرشفای کشوریم، جز دلی پر درد ما را خانه نیست. ما دوامی از دوام آریان، نسل سینا نسل انسان پروریم. استواران در قرار و قول خویش در نجات آدمان ره میبریم.
روز کارمندان ساحه طب مبارک. وطن تو سر نوشتم، توی باغ و بهشتم. وطن دل پارم را برای تو نوشتم. وطن تو سر نوشتم، توی باغ و بهشتم. وطن دل پارم را برای تو نوشتم. عجب تو نازنینی، چیز با سرزمینی. تمنا میکنم ما خزانه را نبینی. عجب تو نازنینی، چیز با سرزمینی. تمنا میکنم خزانه را نبینی. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم. اندر دل من جای تو داری چی بسه؟ دارم هوسه بر تو هوسه. دور از بر تو روی رهم خار و خسه. به هم نفسه به هم نفسه. عجب تو نازنینی، چیز با سرزمینی. تمنا میکنم خزانه را نبینی. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم. همه آسودگی ها آسوده بیمان آسوده بیمان. بر خاکی وطن الهی آسوده بیمان آسوده بیمان بیهوده بیمان. وطن تو سر نوشتم، توی باغ و بهشتم. وطن دل پارم را برای تو نوشتم. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم. وطن من دشمنت را همه خار ببینم. تو را تا بر فلکا سزاوار ببینم.
نرگس و شهلا زنم سخت روزی دست دستش می رود آمان من در دلی مردم هایی لوفری تنها زن است در دلی مردم هایی
در زیر شرخ گردون ما و شما غنیمت افتاد خیستن ها به متکا غنیمت گر لقمه حلالیم پیدا کنیم شادیم امروز بگذرد هم فردا به ما غنیمت گر لقمه حلالیم پیدا کنیم شادیم امروز بگذرد هم فردا به ما غنیمت غنیمت صبحی مراد خورشید از افق میکشد سر باشند کاکلانش نوروزی ها غنیمت در دستی ماست امروز لب اسکا سیدم خانم شعر و ترانم خرسندی ها غنیمت در دستی ماست امروز لب اسکا سیدم خانم شعر و ترانم خرسندی ها غنیمت غنیمت از عالمی دلی ما عالم به بحر و بر رفت در صحبتی شما یا ما دوستان غنیمت این عمری آدمی زاد کوتاه‌تر زیاه هست در صحبتی شما یا ما دوستان غنیمت در زیر شرخ گردون ما و شما غنیمت افتاد خیستن ها به متکا غنیمت گر لقمه حلالیم پیدا کنیم شادیم امروز بگذرد هم فردا به ما غنیمت در دستی ماست امروز لب اسکا سیدم خانم شعر و ترانم خرسندی ها غنیمت غنیمت گلش دل عرض هستی میکنم دنیا راز و راز خوب عاشق پرستی میکنم در پناه عشق را سرپرستی میکنم به تاقی ابروی پرستی میکنم چون کبود در رواقی کعبه مستی میکنم
یادگاری عشق آن زیرو به من یچکی مهری منم هیچ دبر پیچو خمش سنگ صبری من گرانم گشته از درد و غمش سرمدار آز و چشم از غبار
ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازنی نازک چرخ بیزن رقص کن ای نازنی نازک چرخ بیزن رقص کن ای نازنی نازک نازک ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازی گل نازک خوشقد و ابرو کمان ای بوتی باریک میان یار زرفشانی لعل و لبانت شکر یارکی دلجوی من دخترکی سالی دل بری شیرینی منه بیا به پهلوی من یارکی ختمانی بیا بشین در برم ای گل محروی من لال بدخشانی نازک ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازی گل نازک چرخ بزن رقص کن ای نازکی نازک چرخ بزن رقص کن ای نازکی نازک نازک ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازی گل نازک دختری غرمی بدیده گرمی دختری سوغدی چی مهربانی دختری مسجا دختری عینی دختری درباز دختری بنجی زیبی جهانی نازک ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازی گل نازک چرخ بیزن رقص کن ای نازکی نازک چرخ بیزن رقص کن ای نازکی نازک نازک ای نازک ای نازی گل نازک نازک ای نازک ای نازی گل نازک چرخ بیزن رقص کن ای نازکی نازک چرخ بیزن رقص کن ای نازکی نازک نازک ای نازک ای نازی گل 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 نازک آسود خاطر اگر بیمار شود سلامت ای یار امانه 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 ای یار امانه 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 من آمدیم لبی تو خندو گردد قند و اصل و نبات ارزو گردد هرگاه قدم های تو آید به زمین سنگ ها هملل و دور و مرجو گردد سنگ ها هملل و دور و مرجو گردد ای یار امانه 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 ای یار امانه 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 من باغ روم بوی تو از باغایت من گل چینم رنگ رخت یاد آید من گل چینم ورق ورق پاره کنم یادی تو کنم دلم به فریاد آید یادی تو کنم دلم به فریاد آید ای یار امانه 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 ای یار امانه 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 دامانی تو ای بوتی ستمگر سر میدی همت نمیدی سر دامانی تو ای بوتی ستمگر سر میدی همت
ای خونچه دهان لبی تو شکر، دندان تو همچو دور و گوهر. ای آرزی تو حریر از گل، ای زلف سیاهی تو عنبر. ای آرزی تو حریر از گل، ای زلف سیاهی تو عنبر. دامانی تو ای بوتی ستمگر، سر میدی همت نمیدی اثر. دامانی تو ای بوتی ستمگر، سر میدی همت نمیدی اثر. نخل قدر برابری جان، رخسار مهد و جان برابر. چشمت بکرش مریخت خونم، میشگانت برم کشید خنجر. چشمت بکرش مریخت خونم، میشگانت برم کشید خنجر. دامانی تو ای بوتی ستمگر، سر میدی همت نمیدی اثر. دامانی تو ای بوتی ستمگر، سر میدی همت نمیدی اثر. سر میدی همت نمیدی اثر. تاجیکستان با پیشواری دیگر، سوختی باستان با پیش دستی زفر. تاجیکستان با پیشواری دیگر، سوختی باستان با پیش دستی زفر. دولتی پیشوا رهنما باد، بر همه دهقان و اهلی نظر. بر همه دهقان و اهلی نظر. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیشواری دیگر. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیشواری دیگر. عصری نو عصری تاجیکانی جهان، دوری رشدی دهاتی کهستان. عصری نو عصری تاجیکانی جهان، دوری رشدی دهاتی کهستان. تاجیکستان به پیش خواهد رفت، با شکوه نجیبی پیر و جوان. با شکوه نجیبی پیر و جوان. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیش با پیش رو. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیش با پیش رو. انتخابی وطن شود برپا، پیش رو پیش بین بود فردا. انتخابی وطن شود برپا، پیش رو پیش بین بود فردا. بار دیگر به فخر میگویم، تاجیکستان به پیش با پیشوا. تاجیکستان به پیش با پیشوا. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیش با پیشوا. تاجیکستان، تاجیکستان، تاجیکستان با پیش با پیشوا. تاجیکستان با پیش با پیشوا. تاجیکستان بپیش، بپیش، بپیش. تاجیکستان بپیش، بپیش.